سلام دوستای عزیز، دوستای عزیز که امید که جور باشید. دوستای عزیز، این دفعه قدر سرنطفه قدر شال جمع کده نمیوردی. سه چهار آقای از ما شالی امبریلا ده کار شو بوده. دو سه دانه امروز هم زنگ زده، یکی از او طرفی خیلی خوب خوب شه، می‌تونین اینیار انتخاب کنین. اگر بیانه درین بیانه، اگر ندرین می‌تونین زنگ ده. اوه، خاک بری منگه. یه متر خوب شالی پخته پخته. دیگه آقای لندنی اونو شالی آبی ترر خوش کدید، از او گرفتی دیل تو، اینیا پژمه سفید پوشیدی دیل تو. یا کسایی که خیلی لاغر، خیلی آجه یا خاتون نوربند قشنگ باشد، خیلی خوب شد دوستای عزیز، خیلی خوب شد کوگه. کسایی که از ما لاغرتره اما یا دوستا، این امریلایه. گرفتی؟ ایزار شه به ای، بخدا قد ایزار سفیدم پوشته میشه، پژمه لیلون متر قدرم ده. قد پژمه هم خوب معلوم میشه، قد نقه بدون پژمه سفیدم خوب معلوم میشه. هیر مو با سیج بسته سودا نی دیگه، هیر رقم نی که پژمه شه بعضیا بگم خوش نمی. خدایش خوب کوک کده، خوب جلجلی، دستی کوکگرش درد نکنه. آستینش هم اینی تو باردردار. حرف ندارم دیگه، آتش شهرام یه دوربین خو پس پیشت نکو. نه، یک آقای از نیوزلند بود، از کجا بود، امروز مفتم زیده کار ما. بیچاره خوبه خوبه دو مرتبه زنگ زد، گاهی گفتم یک جای مورم، گاهی گفت یک جای مورم. اینی امریلای. نه. ولی آدمانی که قدر از ما باشد خوبه. بیا وقت که میمد بلدی آدمان. ای باز پژمه نداره، پژمه سفید پوشته میشه. شالای خوب شه. حالا ای آستین مستین نیست کجای؟ است، است، است. این آستینش. آستینش. آستینایش یارد. چه خوب امریلام ده. خلاصه هر کدامش مقبول کوگه. این هر کس که این قدر از ما، اینیش از برج از او اردوک ده، ایش کم بلدی آدمان چاقه. رنگ هم خوب رنگه، ورسیش خوب رنگه. سیات شهرام؟ یا فقط یک دنیش قد پژمه خم ده، دو دنیش قد نقه ایزار سفید پوشته میشه. این آستینایشی. بازم یا کس مالای نوه. کسایی که مو پیرنای امریلا خوانده شده، می‌تونین از یا انتخاب کنین. علی به خدا خیلی خوب شد. دیگه دوستای عزیز، امریلای کسایی که زورش در یا نمی‌رسه، می‌تونه امریلای گلدوزی، به خدا از دیستوخت فرق نمیشه. خیلی امزو زبردسته دیگه دوستا. نه، قیمتایش هم خیلی مناسبه، خوبتره. دیگه دوستای عزیز، از این جور دو دنه، دو خوارو، دو افسنو، دو قودغو می‌تونه از این بپشه. آها. هردوش یک گلی، یک گلی امیت جلجلی، خیلی زبردست، خیلی خوب شی کوک کده دیگه. دوستایم اینه. ید عیب نداره، خودکنش موش منین دیگه. اشته می اردو جدا بیلم که علاج نداره، گو رخت مخت ارزی اردو دو رخت منه. باز اردوش قد پژمه ده، به خیال میر یک نفر کوک کده که اردوش قد پژمه کوک کده. دو قودغو، دو خوارو، دو افسنو، هر کس پیرون امرلا ده کار شمه. اینی ایزار شه، ایزار هم داره. خوب تا پراخ ایزار خوب خوب شی داره. دیگه پنجابی هم به قد بگیم ده. از این پیروز زیادتر مشتری از این میطلبه. یک دانه سنت ورداشت یک آقای. خیلی خوب شه. آستینای شه دوستا. نه، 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 پای پیرون شه. کوگی گینه است، باز مدل نو دیگه، زیادتر مشتری از این قدر خوش نه. پشت پیرون شی خط خط نیه. اینی تر خوب شه. سه شده تو شهرام؟ آستینای شه اینی خط خط دوستا. اینی ایزار شه دوستا. نیست خاله. اینی دوستا پنجابیه، کسایی که پنجابی زیادتر مشتری ها میطلبه. اینه. کلان، کسایی که چاقه نه، کلان نی، پنجابی دیگه. خو خیر، او کات میشه دیگه. پنجابی، کسایی که پنجابی ده کار شه خیلی خانه پوری خیلی خوب خوب شه که ده بخت اساس. این پنجابیه. این کس آستینای ش باردر نداره. کس که اگر هنن گرفتین می‌تونین که باردر بدین. دیگه دوستا، از این لباس شیشه‌ای که ده جان من، از این خیلی قدرم ده. تا نوبت از ما می‌رسه کسایی که ده کار شه، خیلی قدر رنگ سیاهی شیشه‌ایش هم ده، بانجانیش هم ده، بلده آدمون ریزم هم ده، بلده آدمون کټم هم ده. کس پیجمه شه. دوستای عزیز، رنگ ایشیل، کسایی که اینی. اینیا که پای دامون چقدر مقبول کوگاته شهرام. کسایی که قدر چاق باشد یا درش نمیه، از ما در چاقتر باشد دیگه نمیه. خیلی خوب شی کوک ده پای دامونش، نه؟ ایزار شه. آستینش بشت باردر داره یا نداره؟ آستینش باردر نداره. هر کس که ده کار شی بود، اگر خریدین خیر، همینجی باردر میدی. آستینای کوتاه نیه؟ نیه کوتاه. کوتاه مانم. دوستا، امزی پیرون امریلا خیلی قدرم ده. ازی نیم امریلا یا گله. سه دانه شال آبی خیلی خوب خوب شم ده. آره، می مشتری از مو که بیانه دیده ده، بیانش پیش از مو بود و خوش کرده. ده حاجت تبلیغات ندارم اینجی. اینی گله خیلی خوب شه. پای پیرون شه. خیلی مد، از این مد دیگه، مد دیگه خیلی تکراری شد. آنه دوستا، کسایی که رنگ آبی ده کار شه، بلده دخترو بیرگو خوبه دیگه، خوب شه. شال شم هم شالی دوخته. آستینایش هم باردر نداره، هر کس اگر باردر داشت بگه، مو بلش هم اینجی باردر میدی. دیگه از او مدل که امریلا ازمو از او دیگه گل آورده زیاده. تا حال نوبت تبلیغات شی، اینی ایزار شی دوستا. اینی یشیل شی، یشیل چیکه یک تنگه. بس اینی قدر از وا تعرفه نیه آتی شهرام. خوبه، خوب کوک کده. باز اونو امریلا خیلی جلجلی، خیلی خوب شی یک دست کوک کده. اینی شال شی خوب شسته. آستینای شی باردر نداره. قدر زحمت کشته، قیرو کمک کوخ کمک کش کده. پای پیرو می؟ ها، پای پیرو. اینی ایزار شه، ایزار شه هم اینی رقمه دوستا. این رخت اضافی شد. یا دوستای عزیز، پوره شد یا سم بگیری؟ دیگه دوستای عزیز، لباسای شیشه‌ای، چادری گاج دی بیگاه کم شی ما تبلیغات کنم، خیلی قدر آمده. کسایی که از خارج مینجی ده خود استرالیا آمده، در ما پیام دیده که مالا در ما، ولی کسایی که مینجی نزدیکه خوبتر بهتره مینجی داخل باین ها. دیگه کوشش کن کسایی که بیانه پیش از ما یا دلباتی نفته. امروز سه آقای نه یخنار از اینجی خوش کده. باز نه آن فیلمای گینر در مورد یک کنزی یخن حتما بلدیزم بینید. روز روز امیت مدل نو، دیزاینای نو، هر رقم، هر قدر یخن گرافی بگین در دکان از مو یافت میشه. به خاطر که شش هفت تپال آمده، مو تبلیغات نکده. او رم اشته بلده چیم دامی دی دودامنه که دودامنه بخیر یک هفته بعد، دو هفته بعد مایه. دیگه دوستای عزیز، لباسای امریلا کسایی که زیادتر مردم استرالیا زی گرفتن تینه، کسایی که امریلا موبشه و گلدوزیه، به خدا دی بیگنه پیرو انشاءالله ما پشت گلدوزی بود و خیلی خوب شی، هر رنگ شی. آتی شهرام از یک دوره دیگه زیادتر مشتری ها امروز زنگ زد که پیرنای گلدوزی تو چیه. دیگه شما رو در خدای پاک میسپارم، الله یار و نگهدار. این بیگاه از یک دوره دقیق یار فیلم برداری که دی بیگاه روز نگرده. ما جمع کنم بخیر میانه.